Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous avons la lecture. عندنا القراءة. عندنا les deux petits textes. D'accord? غادي نقراوهم. Les objectifs sont lire et comprendre un texte descriptif. يعني نقراو نفهم واحد النص يعني وصفي يتضمن الوصف la description. D'accord? Mais avant de lire ces deux petits textes, nous allons répondre à j'observe et je découvre. ألاحظ وأكتشف. Observe les images. Que vois-tu? لاحظ الصور. ماذا ترى فيها؟ شنو كنشوفو في les images ديالنا؟ عندنا deux images. عندنا la première et la deuxième. هذا représente un bijou. هذا c'est un bijou. D'accord؟ يعني واحد l'accessoire. واحد النوع من المجوهرات. هادي c'est une femme. شنو كنشوفو هنا؟ واحد المرأة جالسة. une femme assise. d'accord هادشي اللي كنشوفو في les deux images ديالنا. ونقدروا نقولوا la réponse نقدروا نقولوا بحال هكا. sur la première image je vois un bijou. sur la deuxième image je vois une femme assise. يعني واحد السيدة جالسة. La deuxième question, selon toi, de quoi va parler le texte? يعني في نظرك انت علاش غيتكلم لنا النص؟ coche la bonne réponse. Est-ce qu'il va raconter une histoire ou bien il va décrire des objets? واش غيعاود لنا واحد القصة واحد الحكاية ولا غادي يوصف لنا بعض الاشياء؟ حنا غادي نقولوا il va décrire des objets. لانه شفنا في الاول يعني في لي زوبجيكتيف يعني الاهداف ديال هاد الحصه هذه هي lire et comprendre un texte descriptif. donc هاد لي دو تيكست يعني غادي تكون فيهم la description. d'accord الوصف. donc يقدروا يوصفوا لنا بعض الاشياء. ce texte va décrire des objets. حنا نديرو l'hypothèse ديالنا ومن بعد غادي نقراو لو تكست et on va voir. نقراو لي تكست ديالنا دابا. l'art ancestral. l'art هو الفن. ancestral هي يعني شي حاجه اللي قديمه très ancienne جايه من لي ancêtres. لي ancêtres هما الاجداد ديالنا يعني شي حاجه قديمه كانت في العهد ديال الاجداد ديالنا. d'accord l'art ancestral يعني الفن القديم. وهما شارحينها لنا هنايا دايرين ancestral هي créé il y a très longtemps يعني شي حاجه اللي يعني تبتكرات وتصايبات شحال هادي il y a très longtemps. d'accord يلا نبداو لو تكست ديالنا. les bijoux amazigh. les bijoux amazigh. les bijoux هما المجوهرات والحلي. amazigh الأمازيغية. المجوهرات الأمازيغية. sont fabriqués en argent et parfois en bronze. يعني sont fabriqués يعني كيتصايبوا كيتصنعوا من l'argent. l'argent هي الفضة. et parfois يعني بعض المرات وأحيانا en bronze يعني من النحاس. bien souvent يعني وغالبا ces bijoux sont décorés de pierres précieuses. يعني هاد المجوهرات كيكونوا مزينين ببعض الأحجار يعني النفيسة والكريمة les pierres précieuses. d'accord كما كنشوفوا هنا في ليماج ديالنا هاد les pierres rouges هادو ce sont des pierres précieuses. d'accord gravé يعني شي منحوتين يعني محفورين كيكونوا يعني منقوشين. ديك الفضة كتكون منقوشة et ornée de dessins géométriques. و ornée هي مزينة هي décorée de dessins géométriques يعني برسومات هندسية كيكونوا بحال المثلثات بحال دوائر بحال. d'accord et de motifs floraux و يعني زخارف موردة فيها الورود. ils sont fréquemment vendus يعني يعني كيكونوا دائما كيتباعوا vendus dans les souks de Tiznit يعني في الأسواق ديال تيزنيت
de Tantan et de Gulmim, comme dans d'autres villes du Maroc. وهاد لي بيجو هادو أمازيغ يعني كتلقاهم في غالب الأحيان يعني كيتباعوا في الأسواق ديال مدينة تيزنيت طنطان وغلميم. هادو فين كتلقاهم بزاف وتقدر تلقاهم حتى في مدن أخرى ديال المغرب، ولكن بما أنها مجوهرات أمازيغية يعني كتلقاها في هاد لي فيل هادو، يعني في المناطق المدن الجنوبية. داكوغ، هذا هو لو تكست ديالنا نعاودوه. Les bijoux amazigh sont fabriqués en argent et parfois en bronze. Bien souvent, ces bijoux sont décorés de pierres précieuses, gravés et ornés de dessins géométriques et de motifs floraux. Ils sont fréquemment vendus dans les souks de Tiznit, de Tantan et de Gulmim, comme dans d'autres villes du Maroc. Ça fait. Passons maintenant au deuxième texte. النص الثاني. La tenue traditionnelle sahraoui. يعني غادي يهضرنا على la tenue traditionnelle sahraoui. La tenue traditionnelle sahraoui يعني اللباس التقليدي الصحراوي se compose de vêtements et de bijoux. يعني اللباس التقليدي الصحراوي كيتكون من لي فيتمون يعني من الملابس كما كنشوفوا هنا، اي لي بيجو يعني من المجوهرات اللي كيديروا الحيلي اللي كيديروا على راسهم في لو كو ديالهم في لي مان. داكوغ. اي دو بيجو. لي فيتمون سون امبل. شنو هي امبل؟ هي لارج واسعين، الملابس ديالهم كيكونوا عراضين. دون دي كولور سامبر وكيكونوا في الوان يعني غامقه، بحال هنا كنشوفوا لو نوار او تري كلير، ولا كيكونوا الوان عاوتاني فاتحه بحال لو بلون، لو بلو سيل، لو غري. داكوغ، لو غري كلير. اما لو غري كيتصنف مع لي كولور سامبر. لي بيجو سون طون ارجون يعني هاد المجوهرات كيكونوا من الفضه. اي لي كوليي اون لوبان. لي كوليي يعني هاد العقد اللي كيديروا في عنقهم لي كوليي من اللوبان. اللوبان هو هاد كيكون بحال العقيق، هو كبير مدور صفر، هذاك هو اللوبان. لي تريس هما الضفيرات ديال الشعر اللي كنديروا الكرينات ونضفروهم، هذوك هما لي تريس. لي تريس سوليني لا بوتي دي فام صحراوي يعني داك الضفيرات يعني كي يظهرون جمال السيدات ولا النساء الصحراويات. Elle porte aussi la melhfa. Elle remplace les femmes. كتعودنا على النساء. ويرتدين أيضا الملحفة يعني النساء الصحراويات معروفين بالملحفة. شنو هي الملحفة؟ un grand voile يعني واحد الثوب كيكون كبير كي enveloppe leur corps يعني اللي كيلف الجسم ديالو كامل وكيغلفهم. كنعرفوا بأن الملحفة كتكون كبيرة يعني كتكون الطول ديالها يعني كيوصل حتى يعني 4 متر 5 متر 6 متر. داكوغ، يعني كيبقاو لويوها عليهم حتى كيتغلفوا كاملين. ان غران فوال كي انفلوب لور كور كيغلف لهم الجسم ديالهم. داكوغ، نعاودو لو تكست ديالنا. La tenue traditionnelle sahraoui se compose de vêtements et de bijoux. Les vêtements sont amples dans des couleurs sombres ou très claires. Les bijoux sont en argent et les colliers en louben. Les tresses soulignent la beauté des femmes sahraouies. Elles portent aussi la melhfa, un grand voile qui enveloppe leur corps. D'accord? احنا دابا قرينا لو تكست ديالنا وفهمناه، ندوزو نجاوبو على جولي اي جو. La troisième question. Lis le texte, souligne les phrases vraies. نقراو بعد ما قرينا النص غنشوفوا هاد لي فراز هادو وغنسطروا على الجمل الصحيحه اللي لقينا في لي تكست ديالنا. La première phrase كتقول le premier texte parle des bijoux andalous يعني النص الاول كيتكلم على المجوهرات ديال الاندلس. واش هادشي فغي او فو؟
حنا كيما شفنا لو تكست ديالنا الاول parle de quoi parle des bijoux amazigh d'accord donc هذه جملة غير صحيحة c'est une phrase fausse. Le deuxième texte parle des bijoux en louban et des colliers en argent. النص الثاني كيتكلم على المجوهرات يعني مصنوعة من اللبان وبيان لي كوليي لي من الفضة. كذلك لا يعني لو دوزيام تكست تكلمنا على لي بيجو اون ارجون يعني لي بيجو صحراوي لي بيجو اون ارجون اي لي كوليي اون لوبان d'accord donc هذه c'est une phrase fausse. La ملحفة est un vêtement des femmes صحراوي يعني الملحفة هي واحد اللباس ديال النساء الصحراويات. هذه جملة صحيحة كما شفنا في لو دوزيام تكست بأن elle porte aussi la ملحفة d'accord donc c'est un vêtement des femmes صحراوي. هذه c'est une phrase vraie on va la souligner تسطروا عليها. نشوفوا quatrième question. Souligne dans le premier texte les noms des villes du Maroc. غنمشيو للنص الأول ونسطروا على الأسماء ديال المدن المغربية. Voilà le premier texte. d'accord غادي نشوفوا فين هما لي فيل ماروكين. عندنا تيزنيت طنطان اي غولميم هادو هما لي 3 فيل du Maroc اللي عندنا في لو تكست ديالنا. Je lis et j'écris أقرأ وأكتب. Quels objets sont décrits dans le deuxième texte? Les objets هما الأشياء. شنو هما الأشياء اللي موصوفين اللي وصفناهم في لو دوزيام تكست؟ ها هو لو دوزيام تكست وصفنا لي فيتمون اي لي بيجو داكوغ هادو هما لي دو اوبجي اللي موصوفين في هاد لو تكست هذا. En quoi les bijoux amazigh sont-ils fabriqués؟ يعني منايش مصنوعين هاد المجوهرات الأمازيغية؟ قلنا ils sont fabriqués en argent et parfois en bronze يعني بالفضة وبعض المرات من النحاس. Voilà la réponse. Ils sont fabriqués en argent et parfois en bronze. Relève les mots qui décrivent. غنستخرجوا الكلمات اللي كيوصفوا لنا لي فيتمون. باش وصفنا لي فيتمون وصفناهم قلنا ample. Les vêtements sont amples. donc اول وصف هو ample واسعين. لو مو الثاني اللي وصفنا به الحوايج وي لي فيتمون هما لي كولور. وصفنا بانهم عندهم دي كولور sombre. غنكتبوا كولور يعني الوان غامقه كولور sombre. وكذلك clair d'accord des couleurs sombres et claires. sombre غنديرو هنا حداها clair. شنو اخر قلنا على لي فيتمون؟ كلير لي بيجو هادوك ديال لي بيجو داكوغ. كنشوفوا هنايا نتوما مكتشوفوش معايا لو تكست هنايا elle porte aussi la ملحفة. لا ملحفة حتى هي داخله في لي فيتمون في الملابس. باش وصفنا الملحفة ان غران فوال دونك وصفنا بانه غران فوال داكوغ. غنكتبوا غران c'est un adjectif donc حنا كنتكلموا على la description on va relever les adjectifs. clair نديرو grand كبير واحد الثوب كبير صافي. هادشي باش وصفنا لي فيتمون ديالنا. هادي اس. وصفنا لي بيجو بانهم en argent d'accord. les bijoux وصفناهم بانهم en argent d'accord. عندنا décoré de pierre نزيدو نكتبو de pierre précieuse d'accord. décoré de pierre précieuse. قلنا عليهم بأنهم aussi ils sont gravés يعني منقوشين. ornés هادشي كله استعملناه باش نوصفو لي بيجو. ornés
صافي هادشي اللي كاين عندنا، هادشي اللي وصفنا به لي بيجو ديالنا en argent les tresses. D'accord, ça fait هادشي اللي كاين orné. Je m'évalue. De quoi sont décorés les bijoux amazigh؟ يعني باش مزينين هاد المجوهرات الامازيغيه. Ils sont décorés de pierres précieuses. هادشي اللي قلنا دابا. D'accord. Ils sont ornés. Les bijoux amazigh sont décorés de pierres précieuses, gravées et ornés de dessins géométriques et de motifs floraux. D'accord, هذا هو الجواب ديالنا. La deuxième question, qu'est-ce qu'on a? Où peut-on acheter les bijoux amazigh? منين نقدروا نشريو هاد المجوهرات الامازيغيه؟ فين نقدروا نلقاوهم؟ يعني المدن اللي نقدروا نلقاوهم. قلنا à Tiznit. D'accord. On peut acheter les bijoux amazigh à Tiznit, Tantan et Golmim. La troisième question. Pourquoi les femmes sahraouis ont-elles des tresses? علاش كيديروا عندهم لي تريس؟ علاش عندهم الضفيرات؟ قلنا بان لي تريس سولين لور بوتي، كيديروا الضفيرات باش كيظهروا الجمال ديالهم. لي تريس سولين لور بوتي، يعني داك لي تريس يؤكدون ويظهرون جمالهن. صافي mes chers élèves، هادو هما لي كيسيون ديالنا كملناهم. على بروشين سيونس ان شاء الله.